خلقت جیکوں ڳولے، او ہر دم فرید دے کولے۔ آؤ حضرات گرامی، اڄ دا واقعہ بہت ہی دلچسپ واقعہ۔ ہیں شعر دے مطابق حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن شریف دے گھوٹ۔ آپ تے ہک واقعہ ہے کہ آپ دے ہک مرید نے، انہیں آپ دی بیٹی دی کیتی شادی۔ تے بیٹی دی جیڑھے ویلے شادی انہیں کر گھدی نا، تے اوں اپݨی بیٹی کوں آکھیا کہ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ انہاں نال ملاقات کرو، انہاں نال ملاقات کر کے آؤ۔ تے اوندی بیٹی ہئی کم عقل، تے انہیں اپݨی بیٹی کوں پہلے آکھ ݙتا کہ حضرت میرے خواجہ غلام فرید جیویں آکھن نا، جیڑھا سوال کرن صرف ہوندا جواب ݙیوݨا ہے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ جیڑھے ویلے اوں حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے مرید دی بیٹی حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے کول ڳئی تے حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ ٻیٹھن تے ایویں ونڄ کے سلام کیتا ہے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خواجہ صاحب نے سلام دا جواب ݙتا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑی دیر گزری ہے تے خواجہ صاحب نے پچھا ہے، اے میری بیٹی، سݨا، تیرے پیو دا کیا حال ہے؟ تیرا ابا ٹھیک ودا ہے؟ اوں آکھے، سائیں، جی ہا، ابا میرا ٹھیک ودا ہے۔ ہݨ او آہدی ہے، اے سائیں، سائیں، تہاݙا ابا وی ٹھیک ہے؟ آپ فرمایا، جی ہا، جی، الحمدللہ، میرا ابا وی ٹھیک ہے۔ تھوڑی دیر گزری ہے تے خواجہ صاحب نے پچھا ہے، بیٹی، تیری شادی نال خیر دے تھی ڳئی ہے؟ اوں آکھے، سائیں جی، الحمدللہ، میری شادی نال خیر دے تھی ڳئی ہے۔ تے ہݨ او وی پچھدی ہے، اوں آکھے، سائیں، تہاݙی شادی وی نال خیر دے تھی ڳئی؟ او ہئی نا کم عقل۔ اوں آکھے، سائیں، تہاݙی شادی وی نال خیر دے تھی ڳئی ہے؟ آپ فرمایا، الحمدللہ، میری شادی وی نال خیر دے تھی ڳئی ہے۔ کجھ دیر گزری ہے تے خواجہ صاحب نے پچھے، سݨا، تیݙا دولہا ٹھیک ودا ہے؟ اوکوں نال نہیں گھن آئی؟ اوں آکھے، سائیں، اڳلے واری آیم تاں اوکوں گھن کے آساں، ٹھیک ہے او وی۔ ول او آہدی ہے، سائیں، تہاݙا دولہا وی ٹھیک ہے؟ تساں اپݨا دولہا تے ݙکھاؤ ہا۔ اوندا ایہو کجھ آکھݨ ہا تے میرے خواجہ صاحب فرمائے، اچھا، میرا دولہا ݙیکھݨا ہے؟ آہدن کہ آپ ہی میں ہتھ چاتا ہے، کوٹ مٹھݨ کنوں مدینہ شریف تے سارے پردے ہٹ ڳئن۔ تے آپ نے فرمایا، میݙا دولہا ݙیکھ ہا، میݙا دولہا سوہݨا ہے یا تیݙا دولہا سوہݨا ہے؟ میݙا دولہا سوہݨا ہے یا تیݙا دولہا سوہݨا ہے؟ تاں دوستو، اے ہے ولیاں دا رنگ۔ تے خواجہ صاحب دا اپݨا رنگ ہے، خواجہ صاحب دا اپݨا رنگ ہے۔ خلقت دی جیکوں ڳولے، او ہر دم فرید دے کولے۔ ایہی آپ دا ہک واقعہ مشہور۔ دوستو، توجہ نال سݨنا ہے، کیونکہ جیڑھا ڳل کردا ہے نا خواجہ صاحب دی، او بندہ وی اعلیٰ۔ ہاں جی، او دا ہستی دا اونویں اعلیٰ، تے جیڑھا ڳل پیا گفتگو کریندا ہے خواجہ صاحب دے بارے، تے او بندہ وی اعلیٰ ہے۔ اللہ والیں دے واقعات سݨے کرو، اللہ والیں دی صحبت دے اندر ٻیٹھے کرو، اللہ والیں دی صحبت واسطے دعا کرو اللہ کولوں، اللہ ساکوں اللہ والیں دی صحبت نصیب کر۔ ہاں جی، اللہ والیں دی صحبت اندر چند گھڑیاں ٻاہوݨا 100 سال عبادت توں افضل ہے دوستو، 100 سال عبادت توں افضل ہے چند گھڑیاں ٻاہوݨا۔ اللہ رب العزت ساکوں ولیاں دی محبت اور صحبت نصیب کرے۔ آمین ثم آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔